gelê me Bakurê Kurdistanê bi guman û bi tirs rewşa Rojava dişopînin. Bi taybet piştî van çend rojên dawî û daxuyaniyê Mazlûm Ebdî ku dibêje em ê tevlî artêşa Sûrî bibin. Qesede wê tevlî artêşa Sûrî bibe. Êja Salih Muslim ku pê vira, bavê vira li ser medya PKK bi zimanê Tirkî li ser Anafê hin daxuyanî dan. Salih Muslim jî wekû rebenê ku ji bo ku xwe bide qebûl kirin li nava PKK de heta jêtê derewa dike, vira dike. Yan jî rolekî wî heye yani rolekî wî istixbaratî heye yani. Yani ne meqûl e, ne mumkin e heqwa se derew. Heqwa se xapandin, heqwa se vir ne mumkin e. û ne meqûl e û ne mumkin e ku rastiya PKK nas nake. Çima heqwa se kesên damezrînerên PKK, kadroyên pêşengên PKK ê ku bi dehê sala di nava PKK dimane, dev ji PKK berdan ji ber ku rastiya PKK dîtin. Rastiya wê a xapandinê, a kujeriyê, a kirmînal, a hemû tişt dîtin û ev Salih Muslim heta roja îro derewên PKK dicû û diafirîn. Çi dibêje yani Salih Muslim? Tirkiye ne di nava vê hevsengiyê de nîne bila gilê me ji me bawer be em xurtin. Tirkiye ne di nav vê hevsengiya hanê de yani. Yani te ana tu rabihêre şivanekî li gundekî çiyayî ê Botanê yan jî herêma Serheda yan jî herêma Hevê da herêma me a Aliyê Qulbê û Pasûrê wê wan deverê hanê. Ji herî ji şivanekî bipirse gelo Tirkiye eleqeya wê bi rejîma Sûrî heye yan na wî ji dibêje çawa kî dibêje tu neyî. Gelo rewşa Sûrî hikûmeta Culanî rola Tirkiye, bazariyên Tirkiye, hesabên Tirkiye heye yan na ey bêje çawa tu neyî ev kî wilo ev kîjan ker heyî dibêje dewleta Tirk nav mesela li vê hevsengiya hanê de tu ne wê li dîrek wilo ji ber bêje. Ez ê jê dibêjim her berê xwe bide daxuyaniya Salih Muslim li ser Anafê çawa dixwaze gelê me yê Bakurê Kurdistanê bixapîne. Bi derewa bi vir û derewa yani. Di nava vê hevsengiyê de dewleta Tirk tune. Dewleta Tirk tune dewlet Baxçelî ev sibê îro êvarê çima dibêje? Bere qesede û hesede here tevlî rejîma Coranî be. Berpirsên Tirka, wezîrê derve Hekan Fîdan, berpirsê istixbarata Ibrahim Kalin, Recep Tayyip Erdogan, kesek di nava dewleta Tirk de çi ne û mudaxela vê mesela hanê dike sibê îro êvarê berî taştê piştî taştê, berî firavînê piştî firavînê, berî şîvê piştî şîvê û piştî paşîvê. Mudaxele dikin, daxuyanî didin, çewsandinê dikin, gevxwarinê dikin û ev ku pê vira hatî dibêje na dewleta Tirk nav vê hevsengiya de tu neyê. Dewleta Tirk em xurtin bere gelê me ji me bawer be em xurtin. Tu xurt e. Tu xurp e. Tu nexurt e kurtatî kenê xwe kî dike? Ne eybî ji Emrê tere ji ya ez çi vîzlamê har bêjim. Ne ez wî nas dikim. Ji not û sisiya de ez wî nas dikim. Li Şamê me hevdû dît. Ne bi xêr û ne hela bi dema ku em xapo çî bûn. Ez wî nas dikim bê çi malayê ez nas dikim berpirsên PKK bi çi çavî li wî dinerin. Berpirsên PYD bi çi çavî li wî dinerin. Bi çavê xulam û zilam alê dinerin. Ez nas dikim malê di navcivînê rêxistinê de emane û dema nirxandina Salih Muslim dihat kirin çil ser Salih Muslim dihat gotin. Ji xwe lê binerin çi dibêje? Li gorî li hevhatin û li hevkirina di navbera hêzên Qesedê û rêveberiya Xweser
تشتك وي نافي وي ريفبريا خسر وي نمينه تشتك وي نافي كنافي وي قسده ومسده واسايش ومسايش وي نمينه نافي ورنگو هرتن آلوي ورنگو هرتن هيزين سوريا ديمقراطيك وي نمينه لغوري الهفالتن وبب وكي امبيجن ارتشاي كمين يعني جي آلايا چی جر دبیجن طابور آنزان نه طابور جو طابور مستر چه حیه ده هندري ارتشه ده لگوری روشا ارتشا تركي يعني سي فرقة وسي ايالات مزنها بن يعني ده هرمي ده قسده ناوي وينمين قسده وهيزن عسكري اللي وربن ناوي وان وارغو هرتن آلا وان ورگو هرتن درشمه وان ورگو هرتن ایدئولوژیا وان شخوی به ایدئولوژیا دولتا سوری تشتک نامینه يعني سروقاتي مروقاتي فلان بيفان وان تشتي باش دبكو بچكي اف امجي خلاص بن ام جمروزي خاپو خلاص بن اف تشتي ايني دو مسئله ده چه دبيجي في اف برادري هاني ريفبريا خسر ويدبن كنترولا قصدي ده بمينه تشتك ناوي ريفبريا خسر جي نامينه ناوي ويجي ورگو هرتن وچيجي هي ناوي قصدي واف جروب مروبي يبيجا ويبيجا ومبيجا اف حمو ناف نامينن آل مال نامينن وتشتكي تاني هذا وآل سوري ووري لارخصن يقولوا لغوري دا خویان یا صالح مسلم تقولوا دخوازه قلي ما يبقى كوري كردستان يقنع بك هرتشتوك خو بمينه نا بري منا افتت خابينه هرتشتوك خو نامينه انت قربوين دفجت تشتي خبر ده تفلي نافن ده به انتجرا ده بداخوازه ابو انت قربوين اولويه تو خو نامينه شو معناش انت قربوين تا ما تو خو بمينه گرکت اوتونوم به تو خو ببینی گرک تو فدره به تشتک دو خودت نگوهره وکی سیستما مثلا نام لبلجیکانه هریما فلاندرن انتگری بشکی چه دولتا بلجیکا لی آلاوی حکومتاوی پرلمانوی قانونوی و بسری خونه يعني اف في شكلي هاني تجمر بيجو والله ويدوا اف هريم دبن ده سلادار یا قصدی و که اشارت داده که و تشتوک خوب ببینه نه اف خاپینه باکورینو اوی کل اوروپا اوی کل لولات اف صالح مسلمات خاپینه تشتوک خو نامینن شوال باکوری کردستانی فکه فسخ بو درشمه داکتن انتگره ببن تفلی دولتا ترک ببن تشتوک خو نما و لروجاوات تشتوک خو بینه اف خاپینه كوبي فراوت خابينه صالح مسلم چيجي دبيجه دبي لدجي تيروريزمي ويكينين هفار بين آواكرن لدجي تيروريزمي ات رجيما جولاني حمو تيروريستن بخوة تيروريزمي تجيش تولي في رجيما هاني دبي تو في رجيما هاني وني لديجي تيروريزم وني يكينين هفار شي بكن اف چواوي شي ببه كوجرين هفالين و للرقاي ناوي ويشي هربين خلف هفالا و سروكا بارتيا پاشا روجي جيكا سوريا ديمقراطيك هات كشتن كوجري وي نها جنرال دا ارتشا جولاني ونو كوجري هرفين خلف ونه ببن هوالين هاب لديجي ترونيزمي ونو ابو عمشا روجاوایی نازکن ابو عمشا کی بلکه باقولی نزالن ابو عمشا ایکو عفرینه داگر کرن عفرینه کری گرتین ارتشا ترکیه چتین ارتشا ترکیه ایکو ودگو چته و چتت مدیا خود ونو وان چته هانه ونه ببن هوالين هاب ونه يكينين هفار لدجي
تروریسمی آوا بکن والا من شرمي برازا وجان وكيدن قسداوي ببه هيزا أساسي ده أرتشا سوري ده حلبت وير هيزا أساسي جبركو هجمار قسده بيتره چك قسده بيتر و خورتره پرورده قسده بيتر و خورتره نورمال گرک ارتشا سوری وره تبلیغ قسده ببین نه قسده هر تبلیغ ارتشا سوری ببین نورمال ولویه هیزا لاواز و ضعیف وره تبلیغ آخرد به لی نه خاپو نه باغچلی نه اردوگان بیت خوازن دو خوازن اف هیزا خورد اف کتله خورد اف هجمارا مزن جه حشده حیا 100,000 چکداری وی هنه ای قسده و حسده اوی هرن تفلی رژیما جولانی ببین قسده و هیزا اساسی وی چه به نه قسده دکاره آلا خول سروان فرض بکن نه دکاره رنگ خو فرض بکن نه دکاره ایدئولوژیا خو فرض بکن نه دکاره دا خوازن خود وکی هیزن سوریه دموکراتیک برادرین هجا خوشکین هجا لباکوری کردستانی جدما رژیم جولانی هاتی گوتنا دموکراتیک لسر دوی وان تنه لبلگی وان دو تنه و تفگره خاپوچی رادبو رودنین و دموکراتیک ایزن سوریا دموکراتیک پارتیا یکیتیا دموکراتیک و حمودش دین دموکراتیک وانا امگیش کرن به دموکراتیک بوینا وانی دروا اویدنجی دموکراتیک و گوتنا دموکراتیک ده یک بلگه وانده در باس نابه ده یک دا خویانی وانده در باس نابه دا جاکاوی وی زواجا هانه وی چواچی خودی صالح مسلم زانه حوال صالح مسلم باوی ولاد زانه و سروکی نووی زانه و دولت باغچالی زانه دا جاورن صافی بکن صالح مسلم ده بیجه اف انتگربوینا قسده به رژیم جولانی پیوندین خواه به پیواجه چارسری را نینه درو ور چوا پیوندی خواه نینه تحاتی کید خاپینه جبوچ دولت باغچلی دا خوازاش آپوده که دبیجه قسده بخواز اشکره بیددلی بیگومان بیشبه هرن انتگربن تشتي که تشتي باشه لهینا باشتر هینا خوشکتر بکه برز عبدالله و جلال ولو قیمه منای وکی دولتا کور دویت هینا بیتر خوشکتر خدمتا دولتا کور آتر بکه چاوا تیکلیه خو پیوندیه خو به پیواجویا تسلیم بوینه آبا کره کردستان پیواجویا انتگره بوینه ترکلشمه آل باکوری کردستان چا پیوندی خونینه تاتی حنگی خوب کی دیگه تاتی کنه خوب کی دیگه بلکه تهن چتمته سخت مخته مدیا خاپوچی تو هم بخوابینه مدد کاره بخوابینه مانه مبدون از کن باوی ولاد تاتی کی بخوابینه دوی پیوینه ده صالح مسلم اشکره دیگه کو هفدیتین وان وکی ریوه بریا خواسر وکی ریوه بریا خولی سر و دولتا ترك حنا هيزن سوريا ديمقراطيك و دولتا ترك بدزي دوري ماديا حفدي تنين خوا تشتي خوا بيكتينن باشه وديد آبو بدزي هفدي تنين خوا بيكتينه قنديل بدزي هفدي تنين خوا بيكتينه قسده و خسريا ديمقراطيك هفدي تنين خوا بدزي بالدولتا ترك آدا قركر تينن هی بیباون و هی سرسرین و لجاپشتی حق واسه هفدیتینین دزی مذاکره و دانستندینین بدزی لجبوچون خلقه دکن آزانین دولتا ترک چما قصده جير حق هر هفديتنين بدزي جيبكو انا كسجير قبحته ج فككير ج آبور ج خابور ج قنديل ج صالح مسلم عادته خمناك بيچ قاصل بجنو بالا وانتي دانو استندنين بدزي بالدولة ترك آداغر كر
لێ بەرپرسێکی ئەنە کەسە هەرێ بە دەولەتا ترکرە بێت و بستینە خاین ئاژان نزانم چێ تڕا بە ڕەخنە لە وان بکە ڕەخنە لە خاپۆ لە دەو پارتی و چەقلماس پارتی بکە هاتە ئاژانێ دەولەتا ترکرتر tu çi qeys pereş dewleta dirxînî kuro heyî serserî hevalê te parlamenterê te şaredarê te meaşê xweş kî distînin Tuncer Bekirhan meaşê xweş kî distîne nan û ava xapo ji kîsê kî ye ji kîsê catê ye ji kîsê kî mana ji kîsê dewleta Tirk a dagir kere Havay Salih Müslim ji tir dibêje hev dîtinê me bidizî hene berê jî hebûn û niha jî hene باشه ون ji bo çi bi çi heqî dev davêjin Kurdistana Iraqê bi çi heqî wan dev davêjin Herêma Federa a Kurdistana Iraqê bi çi heqî wan dev davêjin Partiya Demokrata Kurdistana Iraqê bi çi heqî wan dev davêjin Malbata Bersanî û wan dikin ajan û xayîn wan di nava xiyanetê de di nava planên tarî di nava tiştên genî li dijî gelê Kurd win gevizîne gevizî bihên bi serweketî bi çi heqî wan rabin kirasê xwe yê riziyayî ê genî ê pintî ê qirêj ê gebmar ê sextekarî ê xiyanetê wan rabin li hinek kesên din bikin kaz ez bi çi şêwazî bersiva vî kûpê virab rastiyê hinek vir û hinek rastiyê di nav de rastiya xwe jî eşkere dike rastiya rêxistina xwe dibistana xwe dibistana vira tu çawa xelkê bikin robot tu çawa wan perwerde bikin robot wek hev biaxivin wek hev vira bikin ne kiryetîv yanî kî derewekî wilo xweşiktir baştir bike tu ne wek hev aynî robot aynî sîstem aynî program aynî qalib tevgera xapoçî dogmatîzma tevgera xapoçî û wî şêwazê hanê bûne jana zira bûne kanser û ketine nava gewdê Kurd û Kurdistanê ya wê Kurd bi ser bikevin ya wê doza gelê Kurd bi ser bikeve ya wê tevgera xapoçî a kanser a kolera wê bi ser bikeve û gelê Kurd xatirê xwe ji nava gela ji nava netewa bixwaze bi saya serê xapo û dewlet baxçelî û kesên wek Salih Müslim ku mixabin yanî xwe anî rewşekî vê rewşa ku ew tê